الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکەم یۆجە سیفەتە فرە بەرزەکە ئینسان و ئیمانداری ئانە کە عیزەت و نەفسیش بوو نەفسش فرە بەرز بوو سەرش نەوی نەکەرۆنە سەرش نەوی نەکەرۆنە پەی هیچ ئینسانەوە وەرانوەر و ڕزقیشەنە یا وەرانوەر و ئاینە کە مادێوەش بنە بۆ یان جۆرە جۆرەکە بە تایبەتی یا کەسێک کە سوڵتە و دەسەڵات شادریان پەنە سەر و زەمینە قەت ئینسانی موسڵمان ما بۆ وەش گولانەکەرەوە حزوڕشەنە. ئەشم عیزەت و نەفسیش بۆ، ئەشم سەرەش بەرز بۆ، ئەشم بە گەورەی ژیوە، بە گەورەی مرۆ، بە گەورەی زینە بۆوە. ئێمە ئوممەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم فرە ئەژ ئێرشاد کردنە پێ عەزیز و نەفسی بیمێ. فەرماوە تاعەتەکانە ئینسان عەزیز بۆ، گوناهەکانە زەلیل بۆ. هەر کاتێ گوناهێ وەڵ کەر ئیلا زەلیل بی وەرە دەم و گوناهەکان. بەڵام کاتێ عەبدایەتی کەری چێگە دنیانە عەزیز بی، دلێ مەلائیکەتینە عەزیز بی. حزوور و خوای نە جل جلالە و ئەنبیا و ئەولیا و گەورەکانە تۆ فرە بە گەورەیی مەنی و فرە بە عەزیزی مەنی وەرو ئانەی ئینسانی ئیماندار ئەشم فرە فرە ئاگاش ژە عیزەتیش بۆ قەت عیزەتش نەمەڕی چون چێوێ هەنی حەدیثەکە پێغەمبەری صلی الله علیه وسلم باس شاکریان کە ئینسان ئەگەر جێبەجێ شاکەرەوە عیزەتش پێ دروست بوو یەکەمین دانەشە حتا تەوەکول بەخوای زیاتر بوو عەزیزترنی دنیای چەنەوە ئاخرەتیشە حەتتا زیاتر هەرمانەکە بۆ دەست دەیەو دەس و لا خوای نایش دەس و ئینسانەکە فرەتر عەزیز بی سەر و زەمینی و سەرەڵ بەرزتر بۆ سەر و زەمینی و دووەمین دانەچان ئیشا متابعە و پێغەمبەری صلی الله علیه وسلم حەتتا زیاتر سنت جێبەجێ کەری متابعە و پێغەمبەری کەری صلی الله علیه وسلم چەنی ژیوی فرەتر عزەتەڵ پێڵابۆنە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرماوە وجعل الذل والصغار على من خالف امری خوای گەورە زەلیلی و گولانەیش وستن سەر و ئا کەسا کە مخالفە ئەمر و من کەرە ئەمرەکە من کەرە ئەمرەکە پێغەمبەری صلی اللە علیه وسلم جێبەجێ کەرە فرە فرە عەزیز بی یۆ تەر چانەیە کە حەدیثەکانە باس کریان باس و عەفوێ کەرۆ ئینسان هەتا عەفوە زیاتر وەربژارۆ خوا عەزیزترش کەرۆ بەرزش کەرۆ ئاسمانەوە فەرماوە، زاد اللە بعفو عزا، هیچ کاتێ نەبیەن ئیلا خوا جل جلالە بەهۆ عەفوەیەوە کە ئینسان عەفوە وەربژارە و خەڵکی عەفوە کەرەوە ئیلا خوا عەزیز سەرش کەرە گەر وێرەگانێ هەرچی موسڵمانە ئازادێشا کەرە هەرچی خەڵکە عەفوەش کەرە تا خوا عزەتەوە بۆ بنە سەرەوە بەرز کەرەوە ئینسانی ئیماندار ئینسانێ وە تەماع نییە تەماشۆ ماڵ و خەڵکی کەرەوە تەماشۆ سەروەت و سامان و جاه و خەڵکی کەرەوە ئەبەدەن ئینسانێ دڵپاکە نەزیهە دائیمە خاسترینش گەرەکا پێ گرد و دەوروبەریش گەرەکش نیە تەنها وێش ژیو گەرەک شاچەنی گرد و ئانیشا چواردەوری ژیو ئینسانی ئیماندار فرە گەورەن سەر و زەمینینە فرە گەورەن ئاسمانەکانە تۆ نامێ تۆ ذکر کری و هەر جارێ ذکر و خوای کەری ئاسمانە سەر و عەرش و نامێ تۆ ماچریۆ ئەی تۆ ئەی عەبد کە تۆ ئەنە گەورەنی لا خوای و چی وەڵ گولانە کەری و سەر و زەمینی و خوای داوا وەنە کەرمێ بە عەزیزی ژیو نەما، بە عەزیزی مر نەما، بە عەزیزی زین نەما کەرۆ یا اکرم الاکرمین واوصیکم ایضا بالصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم حيث امرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن عمر هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.